كمية تصنحو تختاتلتن فتوتن حرانوس نيوس زيناتات زعلات حيزنا قريبنا لنا هبانا يلو محابريتنا سرعة كداف هابلع لغلطة مناسيات سوقكم توسيد اللوم قد دايا فيت معلب خير خبا حزون بتماسة سالية بلع لغلطة مناسيات عدو شمام فلي عين التكبار مفتز عمون نبوزحة عدعو زرزر حابريتها لنا إثيوبيان شاينان نابقود دايلو على وقزات تايوان دلاي أفدق بحر إثيوبيان عملكتن كل التاوس من معنى تكيرنا اللوام أبا السودان بستفدت ممتقع تدرون لحل سلاسان قلتن سبات ميتهم بقداي منقلق الوقابات إراب تقامو زركب إيراناويان زيكاتات من قصة حقر زوزو أواج متحاسم نابقودناتات موزات تقاموتات كسمعو وحيلو مالو مرحتي قبيل عفار دما دقف إسرائيلي طلبالو نايزيو من كالوتن حابريتاتات بزرزركنا ربالكومينا چانالنا لايك شير سابسكرايب بمكبار فلا محريوم يكبرو نابسرسرو مابيلنا سرعة قداف بلحلق للتمناسيات سكم تكامز وسدت فليتوم قد يافيت محلب خير قباح زون بتماسا سلاب للخل تمناسيات عدو شمام فلاحين التكبار مفت زامون عبتبت حوي بالكم من زبل عن ورقالات كدك أم جمارو عبل الهزب ارتراز اللوت لقيت بوقعين تبهر قالو زبلو في الفلاتنام أتبخبي تنزلو هزب زستغز اللو كجلا ملخت سرعة تابوان عربتهم نزفت زمو تكبار بمفت زام ارتراها قردهمات اسرات سيكاتات نمكبار إيدكم ولا كنت علوا زقلتوا أكلات كدف كم كلهم ملخت سرعتها تزعلم جزء وديو معرف بوردة تعتيو كامل إتراز حكا خلوا روحوا أيكونن كبلو يموقتهم قبل الهز بيرترا نزل وقت رتلقيت بتاكباراتوا بمقلات زركب وجلها كدفهم حزونا بكواب قحتي لا بتركب نشتعدي قبل الخطة من آسيات نايقن طلعت أكبر فتيمون تبلوم كاب قال سترابيتات كدي السرخ بحابريتاون تردي لهم أتي بحلت شو حتى تريز تفتزم منورة تكبارها بلحلق تمناسيات سفتزما قلونا يقنطلا سوقم تمنبارو قال مسخاخر زقلصون تخونو بتستفتزما نوارنا شفاتو تكبار زبلو حدو دربا عمت من اسي بو ابيلو دما هيوتو خحلف كلو مسؤوز نبرك خلق من اسي بمحرم تحالفوم زل على حكمنا نمركاب قلنا باس مراتو مستو كمستوسد دما تفليتو زلوم حدش ما بنقصوبا كيندع كباب قحتي لا بتقع ما يوعي تركب نشت حد مخاناز حبرو تمسخاخرم عبتعلت كاب كبيد عدي الى عزمت وتدرات مناسيات نمكفاف نتعد مسكبب وارمام نتخبب استحسب خلت مناسيات كارما بزفتن ساعات تغنص على سكمتي كم زكات اموم عزاز نيتم متدرات بزخونه ودفرزون السبحه لعزاز سراويت كم سفت امام حابريت هالوم كلت يوم قدات مناسي بتنا بنفسهم زنبت ايت ودفرزون نو بحرحات كي كدو كم زوداون حسن ادريس حسن السبحه لما نسيد ما نقلت هيوتو بالسانو زقلتو عبلا سترابيت قدات اب كبابي عفو مهرم تزبط حس يعد ود حياكن كاب موتريفو بتحز ساعة بس مراي حكم كم زلو تكاليتو زلوم نحرت فتصام سترامو اعتقتال ودنا هنا قرنا قتال ودنا كيف لطنا ينقبرن بموبايل رئيس اولادهم حسن ادريسا بفرجن هصان نحنا بوزبتال قند عمد يابوم تتقست حبريتام فتصام كبن ود فرزون قن اماسينوتهم سدرابيت بمركاب قتال ودهم انا ايام حبت بصحوي بالكم كم زبلو بدماتهم سدراون قليصهم زلو سدرابيت موات صحيبو دحر تزكات مسكا قتلت ودهم نا بوليس قند عم محدار كبابن بمحدار نقصباب بمخاد قدام موت ودهم كتصارق تالخ نقروم زحاتتون تخونوم يخون برت جو قطر زيكاتات زرشنا قلقال ملكي ود فرزون زبل ودمام نخلوم اكلات ناي كباب زحبات قدام طراي كيقبرو متنقاتها بمحابو عبد خباب زركب تكالات بوليس من محدارات قجله قداب فقانزوم كسمعوا فتحك هبو عاموم كم زيكونم كم زنكروميو زحب برزلوم إثيوبيان تشاينان أبقود دايلالو قزات تايوان دلاي أفدق بحر إثيوبيا ملكتا كلتاوس من معنات فتي مالام أبي إسرائيل ترانشتشان فلما وانا بأفريقيا عودت زكايب زولو منستر قدات وزات تشاينا وان جيوم تشاينا إثيوبيان تلحلو زلا قد أفدق بحر نلو ألون نتقزاتا وحرنت بزخبرم مسرح متأسهر كخون زلا وادق في المخانو بزقال زلو إثيوبيا بوغنا تايوان فتسوم زي فلالو على قزات تشاينا كاتبالك ترقاقت كلا دما تشاينا بوغنا بزعواد اللي تفدق بحر إثيوبيا على عيلات تزاريبا منستر وان كابني أديس أبابا عودتو قدما منستر أبي أحمد منستر قداتو تسا دكتور جيديون تيميتيوس أبو منبر كومشن حبرة أفريقيا محمد علي يوسف تراخيبو مزتاي مستقلت عند خون مسعبين جيديون أبوش تا قدات طرح زي كونا سنتالاي نزوبون حقرو محوالتات زتقال اللزتا كمزك هيدد مازق لازم مسرت مقلت قلتين هاقرات تشاينا استراتيجيكو بوليستات لمعات الموخادن محيالن عم محدار منقص تمكرون من لوات ان متبعا كم استسمام عن تقلت
ዝገለጸ ቻይናዊ ሚኒስተር በወገኑ ህዝቢ ኢትዮጵያ ምስ ሃገራዊ ኩነታት ብዘስማምዕ መንገዲ ልምዓታዊ ዓወትን ምምዝጋብን ዝገብሮ ዘሎ ጻዕሪ ሃገሩ ብጽኑዕ ከም እትድግፍ ድማ ገሊጹ ዝርከብ ኢትዮጵያ በወገን ኣብ ጉዳይ ታይዋን ቻይና ዘለዋ ደገፍ ደጊማ ኣረጋጊጻ እንትትከውን ታይዋን ፍጹም ዘይፍለል ሉዓላዊ ግዛት ቻይና እዩ ዝበለት እንትትከውን ኣብዚ ጉዳይ ዝንጹር መርገጺ ከም እትውንን ሉዓላዊ ግዛት ቻይና ከም እትኸብር ንያ ትገልጽ ዘላ ቻይና ብዝሓለፈ ግዜ ሰዓረቱ ወታደራዊ ልምምድ ኣብ ደሴት ኩናት ክተካይድ ትኽእል እያ ንዝብል ስክፍታ የዕብይዎ ምቕናይ ዝፍለጥ ኮይኑ ወጥሪ ዘብ ዘለውሉ ኩነታት ምስ ቻይና ብስምምዕነት ዝበፅሐት ኢትዮጵያ ንጽኑዕ መትከል ሓንቲ ቻይና ዘለዋ ተወፋይነት ድማ ደጊማ ኣረጋጊጻ ኣብ ዓለም ሓንቲ ቻይና ጥራሕ ከም ዘላ ታይዋን ድማ ዘይትፍለ ኣካል መሬት ቻይና ምዃና እቲ ሚኒስተር እውን ሓቢሩ ዘሎ ብፍላይ ብጉዳይ ኣፍደገ ባሕሪ ንዝቐርብ ጠለባት ኢትዮጵያ ትድግፍ ምዃና ቃል ዝኣተወት ቻይና እቲ ድሌታት ሉዓላዊ ሃገራት ኣብ ግምት ዘእተወ ምስ ኸውን ክትብል ብምጥቃስ ግን ኢትዮጵያ ወራር ንኽትፍጽም እናሓሰበት እውን ቻይና ክትድግፍ ከም ዘይኮነት ተመላኺቱ ጉዳይ ምንቁልቋል ዋጋ ባጢራ በተቆሞ ዝርከቡ ኢራናውያን ዜጋታት መንግስቲ ሃገር ንዘውፅእ ኣዋጅ ብምጥሓስ ቀዳምን ሰንበትን ኣቢሉ ናብ ጎድናታት ምውፃእ ተቃውሞ ኣስሚዖም ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ እውን ኣሜሪካን ምሕጋዝ ድልውቲ እያ ክብል ደጊሙ ይዛረብ ኣሎ ኣብ ዝሓለፈ 3 መዓልታት ብውሕዱ 100 ዝኾኑ ሰባት ብኣካላት ፀጥታ ተቐቲሎም ክኾኑ ከም ዝኽእሉ እንትግለጽ እቲ ተቃውሞታት ግን ሕዚ እውን ብዝሓየለ መልክዑ ይቕፅል ኣሎ መንግስቲ ሃገር ኣንጻር ሰልፈኛታት ዝወስዶ ዘሎ ጉንፅዕ ስጉምቲ ኣሕይሉ ይቕፅል ከም ዘሎ እንትግለጽ ዋና ኣኽባሪ ሕጊ ኢራን ዝኾነ ይኹን ኢራናውን ኣብ ዝተቃውሞ ምስ ፅንበረ ከም ፀላ ኣምላኽ ክውፀር እዩ በዚ ገበን ዝከዓ ብሞት ክቕፃሕ ይኽእል እዩ ብምባል ድሕሪ ምጥንቃቑ ትራምፕ እውን ዳጊሙ መጠንቀቕታ ምስዳዱ ዝንገር ኣኽባሪ ሕጊ መሓመድ ሞኻቤዲ ሃሳድ ብቐዳማ ብዝሕለፎ መጠንቀቕታ ዝኾነ ይኹን ተቃውሞ ፀላ ኣምላኽ እዩ እዚ ድማ ብሞት ዘቕፅዕ ገበን እዩ ብምባል ኣብ ልዕሊ ህዝቢ ረዓድን ምስፋን ዝኸውን ቃላት ምጥቃሙ ዝግለጸ ዘለዎም ነዚ ቃል ስዒቡ መግለፂ ዝሃበ ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ሰበ ስልጣን መንግስቲ ኢራን ናብ ሲቪል ዜጋታት ብረት ምቕናዕ እንተጀሚሮም ኣሜሪካ ብምሉእ ሓይላ ናብ ኢራን ክትኣቱ እያ ክብል ፈኪሮም እምበሩ ግን ይርስዓን መራሕቲ ቀቢላ ዓፋር ደገፍ እስራኤል ይጠልቡ ኣለው መራሕቲ ማሕበረሰብ ዓፋር ኣብ ከመይ ኢትዮጵያን ኤርትራን ጅቡትን ዝኣመሰሉ ሃገራት ቅርኒ ኣፍሪካ ፀገም ፀጥታ ዓፈና እናወሰኸ ኣብ ዝኸደሉ ዘለዋን ኣብ እስራኤል ደገፍ ይሓቱ ኣለው እቶም መራሕቲ ጽልዋም ናይቶም ምስ ኢራን ዝተኣሳሰሩ ጉጅለታት መልመላሕትን ምንቅስቓሳት ጽዋርና ዓበይ ብምምፅኡ ሰከፍታታት ተፈጢሩሎም ኣሎ እዚ ድማ ኣብ ዞብቀይሕ ባሕሪ ዘይምርግጋዕ ይፈጥር ኣሎ ትማኸን ዜና ከም ጠቕሶ ኩነታት ከም ሰብኣዊ ቅልውላው ጥራሕ ዘይኮነስ ከም ስትራቴጂካዊ ቅልውላው ክረአ ከለዎ ኣብ ዞባ ዓፋር ኤርትራ ዘሎ ዘይምርግጋዕ ብቐጥታ ንፀጥታ ቀይሕ ባሕሪ ከም ዝፀልው ተጠቒሱ ብምቕፃል እውን እስራኤል ኣብ ቀይሕ ባሕሪ ፀለዋ ቀይሕ ባሕሪ ዘለዋ ፀጥታዊ ረብሓ እቲ ዞባ ዘለዋ ተመኩሮ ኣብ ግምት ምእታው ሃናት ሰራኽ ትፃወት ከም እትኽእል ድማ ሓበሬታ ኣሎ ኣብ ሱዳን በስተፈጸመ መጥቃዕቲ ድሮን ልዕሊ 32 ሰባት ሞይቶም ኣብ ማእኸልን ደቡብን ሱዳን በስተፈጸመ መጥቃዕቲ ሰብ ኣልቦ ነፈርቲ ሓይልታት ቁልጡፍ ደገፍ 32 ሰባት ተቐቲሎም 89 ድማ ቆሲሎም ኣለው እዚ ዝተፈጥረ ማእኸላይ ደቡብ ሱዳን ብሓይልታት ቁልጡፍ ደገፍ ዝተፈጸመ መጥቃዕቲ ሰብ ኣልቦ ነፈርቲ ብውሕዱ 32 ሰባት እዮም ክሞቱ ክኢሎም ኣብ ማእኸላይ ክፍለ ሃገር ሲናር ሱዳን ኣብ ትርከብ ከተማ ሲንጃብ ዝርከብ ወታደራዊ ማዕስከር ብሰብ ኣልቦ ነፈርቲ ሓይልታት ቁልጡፍ ደገፍ ዝተፈጸመ መጥቃዕቲ ብውሕዱ 27 ሰባት ክሞቱ ከለው ካልኦት 73 ድማ ቆሲሎም ክብል ሓደ መንግስታዊ ምንጭ እንትገለጽ እቲ መጥቃዕቲ ብክፍለ ሰራዊት 17 ኣጋር ሰራዊት ሱዳን ኣብ ጥቁ ዝርከብ መሰላጥያታት ኤሌክትሪክ ማይን ዕላማን ከም ዝገበረ እዩ ዝሕበር ዘሎ እቲ መጥቃዕቲ ማሕደርቲ ክፍለ ሃገራት ሲናር ጻዕዳ ኒልን ሰማያዊ ኒልን ከምኡውን ሰበስልጣን ወታደራውያን ፀጥታውያን ኣብ ዝተሳተፉ ላዕለዋይ ብርክት ፀጥታዊ ኣኼባ ዝተፈጸመ ምዃኑ ድማ እናተሓበረ እውን ዝርከብ ሰልትን ፍትውትን ሕርያኖስ ኒውስ ንሎም ዕለጽ ሓዝናዮም ዋናው ዛዕባታት ዞም ክሳብ ሕዚ ክትከታተልዎም ዝጸናሕኩም ይመስሉ ነይሮም ተመሊስና ብኻልኦት ዋናው ዛዕባታት ከንራኸቢና ቻናልና ላይክ ሼር ሳብስክራይብ ምግባር ፈላማይ ሕሪኦም ይክበሩ